تربية من أبوها حسين أبو من أبوها حسين فيتو لا هي ذكر كما هي آية من أبوها حسين نام جدا تاهي نام كرسي نام نانتي جھولی فيلا من أبوها حسين سامن خبتے نبی آل سلطان اسی چھپی گھول کے پتر بچایا آبچرا میری ہنجت میں نانا ہنجت باز باسا اگر ان نصیب اولاد ہویا بھلا ایا ویا میں دعا مودا تو سامین کو میرے مولا حسین اقبلن کی دے بات کی جواب حسین حکدا ہاتھ جھکے کا میرے مولا حسین اپ جھکے کی دے پاک نبی دی والے سلمان سلمان دی والے جی فخر سلمان سلمان بندر والے رہ دی دے میری دھی بطول کو اگ دھیاں لے کے بوہے دے آوے حسین دی پہلی دعا I'm gonna get you.